بسم اللہ الرحمن الرحیم۔ یہ داستان یعنی رند و ہوت کہ مقابلہ کنن، آخر با عمر در کیت۔ قاصدے گورما بیا دل آزاریں، یک دلے دوست و محرم اسراریں، برگنا شہر جنت گلزاریں، شیخ فرید نشتہ طوطی گپتاریں، خود را لیکی چو پیلے مردواریں، مارا چو چوریگے بزگ کاریں، کپتگاں ٹاہ و گوالگ بمباریں، دیرتریں پند و منزل ہیناریں، پیش منئے داشتاں مرد حرام واریں۔ گوں دلئے لہڑاں گوں مکپ ملا، دم بدم دریائی مجن خلا، خود نمائی راہ بدیں بلا، از گناہاں سنگین ترین کلا، پہلوان انت چو رستمئے گردا، پہ بواں قلعہ من تہئے گردا، ہمچو بہ آسمانئے چکرینان، لنجمیں دریائے بپرینان، بستریں کوہانے بسرینان۔ بستریں کوہانے بپرینان، جہتریں دریائے بپرینان، بستریں کوہانے بسرینان، جہتریں دریائے بپرینان۔ قالب رد داتگ ہزو ماتا، بر حسد گوشتگ منی ذاتا، ساحری سحر و بابلی چاتا، بلے من ونتگ بہ خاروت کراماتا۔ تو نسگے منی پیل شہماتا، آ کلات کندیں مرکبے گواتا، قدرت نیست از منی ذاتا، من ونتگ بہ خاروت، من وتے نندان، قدرت نیست از منی ذاتا، تو نسگے منی، من ونتگ بہ خاروت کراماتا، تو نسگے منی پیل شہماتا، آ کلات کندیں مرکبے گواتا، قدرت نیست از منی ذاتا، من وتے ننداں دیر خاموشا، فرمایاں مورا روتے بہ گوشا، زیت بہ آرام سرے ہوشا۔ رندیں گوشگے بہ ہوتا۔ مرکب رنجور و روح زردیں، زیادہی نیمون تپ و دردیں، پہ چیا آزار دئے خود را؟ تہم نیکو بہ لیلۃ القدرا، کپتہ لاپا بہ صاحب صدرا، شر بچار تو شہنامواں سکا، نیکو بہ دراہیں ظاہریں پکا۔ اگر کسے کاری من دلا شکا، دیہ ہناسی کپتگ من چکا، معلوما من کہ ہلک گیدیگین، رند قریشی و بور سعیدیگین، حمزہ و عباس نفیراتن۔ ہاں۔ حمزہ و عباس نفیراتن، مارا چہ پیشی دپتراں یاتیں، عاقلاں گوشدارت روایتاں، مئے دپئے پرسوزیں رسالتاں، چاکر و گہرامی حکایتاں، خیرو و بجار مشافتاں، اے ہمایانی ٹیرو سٹاں، سوب توفیقیں میر مزن مریں۔ ادا ہوت گوشگی نی جواب دئیگیں پدا جا۔ اول، اول خیر۔ ہاں، اول یعنی رندا گوشت۔ متوجہ بیتے؟ الان چہ کجا ہوت جواب داں؟ ہوت جواب داں۔ اول، اول رند۔ اول رند گوشیت ادا نا۔ ادا ونتا من با ہاروت کراماتا۔ تو نسگے منی پیل شہماتا و آ کلات کندیں مرکبے گواتا۔ ہاں، قدرت نیست گوں چاکری ذاتا۔ رند گوشی ترا من چاکر ذات ترا قدرت نیست نا۔ من ونتگ چہ ہاروت کراماتا۔ نی من وتے ننداں دیر و ہاموشا، پرمایاں مورا روت من گوشا۔ زیت با آرام و سرے ہوشا، مرکب رنجور و روح زردیں، زیادہی نیمون تپ دردیں۔ اشیا گو پرچے تو آزار دئے خود را؟ ہاں۔ تہم نیکو من لیلۃ القدرا، کپت لاپا و صاحب صدرا، ہشکی گپ چیا کنے؟ شر بچار تو شہنامواں پکا۔ مئے گوتی معلومی شہنامو توکا ظاہر بی۔ ہوت گوشگیں۔ شر بچار تو شہنامواں پکا کہ نیکو بدواہیں ظاہریں پکا۔ پکا نا؟ بلے۔ شر بچار تو شہنامواں سکا کہ نیکو بدواہیں ظاہریں پکا۔ اگر کسے کاری من دلا شکا، گڑا دیہ ہناسی کپتگ من چکا۔ بدوائی۔ معلوم ما من کہ ہلکی گیدیگیں، رند قریشی و بور سعیدیگیں، کہ حمزہ و عباس نبیراتیں، مارا بلے چہ پیشی دپتراں یاتیں۔ ہوت گوشی۔ ما ہشتریں۔ ہاں، مارا چہ پیشی دپتراں یاتیں۔ عاقلاں گوش دارت اے روایتا، مئے دپ ء پرسوزیں رسالتا، چاکر و گہرانی حکایتا، خیرو و بجاری مشاپتا، اے ہمایانی ٹیرو سٹاں، سوب توفیقیں ترا میر مزن مریں، کزگڑیں شاہی تب بہادریں، کنڈ پرا کنڈاں چیدگاں زریں، کارپدے ایراں در جہان شریں، نہ روت منا ہچ پیما ہمے اوپار، مالک زہرا داتگیں کاٹار، آہاں کہ گوری بستگاں زنار، ٹل و ملانا کوچگ و بازار، ہوتانی تعریف کتن چند بار، کہ رند تعریف گوشتی نے، ہوت گوشگے نہ۔ ہوتانی تعریف کتن چند بار، لائقاں ہوت کہ بیتگاں راجدار، شر بچار براہندگ منی گپاں، گون مجن دستا منی تاجگیں ٹپاں، عمر دوستیان حکایتاں، یعنی عمر حاجی ہم گوشنتی۔ عمر دوستین، عمر حاجی یک؟ ہاں، یک کنت، ایشانی دیگہ فرق نیست نا، بلے یعنی عمر یک کار شریں کنت، مثال مردم یہ لقب دیاں۔ تاریخ ایران گوں مظفر خان، گوش بدار شاہی تب مڑا دارین، ظاہرین ہوت پنو مڑا نکوکارین، ابن ہوت عالی کیچ سردارین، ہیری بہ جونگین لیڑواں چارین، ہما پنو۔ ہیری بہ جونگین لیڑواں چارین، آتگی سسوئی جنی وفادارین۔ کئے آتن؟ ہوت پنوا ہو، سسوئی چہ بمبور آتی، پنوے عالی، کیچا، پنو مئے پیرکے۔ ہوت پنو مئے پیرکے، یعنی عالی چوکے، عالی نوت۔ کیچ سردارے۔ ہاں۔ سسو کئے؟ سسو کہ استیں یک راجہ جنکی بی، یعنی ہندی۔ اودا بمبور ہندی بی۔ پنو رو انگو عاشق بی۔ ہاں، پنو کہ روت اودا، یعنی پہ باپاری روت و با، یعنی مال بندیت، ہمودا بمبور کہ وقت جاگہ بمبور بی۔ کراچی مراچی نہ باں۔ یعنی بمبور اے اودا روت، پیت گوشی بیا من ترا یعنی سانگ دیاں، پنو گوشی من سانگے تاں وت پسند نہ کناں، تئی وت قبول نہ کناں۔ نی ہمشی مزنی کسے طولانی دیستوں فلم کشتہ واجہ۔ ہاں۔ نہ دیستہ فلم؟ آتگی سسوئی وفا دارین، بمبور راجائے جنک لاڑین، نیستن شمئے تاریخا چشیں یادار۔ تو روا براتانی کتاں، تو رو شما براتانی کتاں انگار، ہربا کہ بواہی قادر جبار، کنت یتیمے من ہلکہاں سردار۔ تو رو مانا چی؟ ہاں؟ تو رو براتانی۔ تو رو یعنی اتفاقی۔ ہاں۔ شما یعنی تورا ویل کو براتانی، اتفاقی شما ویل کتا نا؟ ہاں۔ تو رو براتانی کتا انگار، ہربا کہ بواہی قادر جبار، کنت یتیمے من ہلکہاں سردار، کل آباد ہوتانی برنجاہین، یک نظرگاہ و کوچگے پراہین، ہوت منا ہندوستان شتاں لنجین، آ روچی بکر رامینا سخن سنجین۔ بکر رامین؟ ہاں، ہمے بکر رامین کہ دہلی کلاتا گری۔ چاکرے نگی۔ بکر رامین۔ فرماندہ مکینہ؟ فرماندہ گوہرام۔ لاشار ہے۔ ہاں۔ بکر رامینا سخن سنجین، کہ تخت دہلی پلک و صد گنجین، گوش بدار شاہی تب زرفشانین، گوش بدار شاہی تب زرفشانین، خاطر مجنون و فریشانین، تو سہی بئے کہ تران ناترانین، جان تئی رودبند و تلہ پروشین، از منی بازیں گوشتناں چوشین، ملا بہ حدینا مبئے گستا، دور مکن لہڑانی سرا چستا، سنگ خارائی اگر پیش تو ہستا، بلے کارچ ابراہیمی منی دستا۔ منظور از کارچ ابراہیمی کئے واجہ؟ ہاں، کارچ ابراہیمی ہم دے۔ رندا گوشتگات کہ یعنی من تئی واسطہ یعنی سنگ خارایاں۔ یعنی من سنگ انت استاد۔ رندا گوشت بہوتا۔ یعنی تو منی گورا نرسے، یعنی من کہ آتکن چی سرا سنگ بیارتنی۔ چی بہ من ہم شاید ہاں۔ ابراہیمی۔ ہاں۔ پدا ہوتا جواب دا، رندا گوشتے کہ من یعنی سنگ انت تو سر۔ ادا ہوتی جواب دا، راست انت تو سنگ ہے، بلے سنگ، اگر سنگ خارا راست انت، تئی دستا بلے کارچ ابراہیمی، یعنی حضرت ابراہیم علیہ السلام۔ ہاں۔ کہ سنگ خارا حضرت ابراہیم کارچا تپ کو۔ گوشتی منا ترا اگر سنگ خارا گونے گو، منا کارچ ابراہیمی دست انت۔ بلے واجہ۔ تئی سنگ خارا گوشتی گو کارچ ابراہیمی ہچ نہ۔ ہاں۔ ما چا ہست آتا ہوں۔ ودارتا نہ تنگ گوشتو۔ نی بس تمام۔ تمام چی تو دیو؟ اچھی، جواب رند برائے۔ صبح جواب رند برائے ہوتان۔ ادا رند نی جواب دا پدا ہوتا گوشت۔ یہ مزنی حساب ہیں، ایشاں مردم بنی تو شرے حساب۔ گوش بداری، نہ یہ واب کر دیگہ کار، ہچ نہ کاری گوش داری کرے پاس۔ تو شدی بھی، شدی کا نبی اصلا۔ پدا رند گوشی بیا منی نامانی ملک میرین۔ وش انت ای الفاظ من دپا شیرین۔ اتکا شعرے چہ کندہے دیرین۔ یعنی آ شعر جواب پدا دیگی۔ اتکا شعرے چہ کندہے دیرین۔ ملک میرین یا نہ۔ ملک میرین وش انت ای الفاظ من دپا، یعنی پہلوان۔ ما پہلوان نام۔ پہلوان کی بیا منی قصہ ءَ ببر۔ بیا منی قصہ ءَ ببر۔ یعنی شعر بروکے کہ شعر منی قصہ ءَ بر ودا برسے۔ ہاں، اتکا شعرے چہ کندہے دیرین، ایر جتا جہلا مئے پت و پیرین، نی بر جوابا گو مرد نادانا، بگو ایر مجن رند قوم و خاندانا۔ رند ہما پیروز گرو بیتگ، جاہی ماں صدگنجیں علف بیتگ، اختیار آروچی بہ دست یزید بیتا۔ آن امام سالونکیں شہید بیتا، شومیں بدفعلاں کہ امام کشتا، نی رنداں چہ آ ملکا گلگ زرتا۔ خوب دلگوش بکن کہ شمئے گس درو ہم سر جنگا نا۔ شومیں بدفعلا کہ امام کشتا، رنداں چہ آ ملکا گلگ زرتا، از ریاض ہاکا بدل بیتگ، اتکا ماں ایرانا دخل بیتگ، تانکہ دو سئے سالا پہروا نشتگ، لڈان و بوجانا روان بیتگ۔ پہرہ ایرانشہر ہے۔ ہاں۔ رند منا سیبی ڈاڈرا رستگ۔ چاکر اے روچنی مئے رندانی کماش بیتگ، لائق و نامدار ات یلیں چاکر، ہر کجا قومی مستریں رہبار، دار وتی گپاں بے ہدیں ناشار، آ بساتانی بنجتیں سیاہ سار، پیرک تئی نامانی ملک گوہرام، نام یرے گو گوہریں ہرداں۔ تئی پیرک گوہرام گوشتی چہ نام جتا؟ گوہر ہردی گڈتگا رندا گو۔ تو وتی پیرکا تعریف دے۔ گوہرام مال ہرانی گڈ۔ یعنی ہوت بن رپ گوہرام رسی؟ گوہرام لاشار ہے نا؟ لاشاری۔ یہ لاشاری شن، یہ لاشاری شن، میں کون ہے درو؟ ہاں۔ ہاں۔ نام، ہاں۔ دار وتی گپاں بے ہدے ناشار، آ بساتانی بنجتیں سیاہ سار، پیرک تئی نامانی ملک گوہرام، نامی ایریں گوں گوہرئے ہران، لڈت و گرینت و کتی ویران، شاپتگ و گلینتی وتی زیدان، کپتگی رندا پر تک و میدان، زوری ہلینت گوں گوہرئے ہران، ہچ کسا اے رنگا نکو مہمان۔ ہچ کسا اے رنگا نکو مہمان۔ یعنی گوہر تی ہمساہگ تی مہمان تو گلینت ہر گڈتا بگبہت کو روان دا۔ ہچ کسا اے رنگا نکو مہمان، مشتگاں رندان دہ صدی جوہان۔ مشتہ رندان میں دہ صدی جوہان، پر میار جلی لائقت نوہان۔ نوہان کئے؟ نوہان چاکر گوہار زتی۔ ہاں۔ ہمشی کہ میرانا کشی، وتی تریزت کا کشی نا۔ ہمیں نوہان۔ قصہ یہ گڑا نا؟ ہاں، وہ قصہ۔ قصہ آ شہر توکا کائیں، وہ دا گوہرا۔ انشاءاللہ۔ ہچ کسا یہ رنگا نکو مہمان، مشتگاں رندان دہ صدی جوہان، پر میار جلی لائقت نوہان، رپتگ و باہوٹا تئی گوہرام، داتگی نا ہلئیں بریان، پروشتگی باسک و کشتگی میران، تو کجا بنیاد سرا شرئے، ہر کجا تو سادیں کاجگرا گرئے، بے ہدیں گپان جنئے برئے، بر کجا پاد و حلمہاں ترئے۔ یہ کئے ہوت ہے برے؟ نا، یہ رندیں گوشگ۔ جو جنانئے من کنڈگاں سرئے، چو گنوکاں من جنگلاں ترئے، تو مپت وتی پچ و چولکاں درئے۔ بس بدنامی ترا گوہرئے ہرئے، بند کن وتی شئیر و کسہ و گپان، نند من دیوانی ردی سرپان، زاناں کہ یک دیما روئے چپا، ترا عمر جنیں دوستینا ہلار کرتگ۔ چی، ترا عمر؟ عمر دوستینا ترا ہلار کرتگ۔ ترا عمر کارچا ترا ہلار کرتگ یعنی۔ اوغان عمر۔ ہاں۔ ترا عمر دوستینا ہلار کرتگ کہ آ مظفر بہ جنگا نشتگ۔ آ مظفر؟ مظفر ہو نا؟ بچی نشتگ؟ ہاں، بلے۔ یعنی عمر کرداری نہ کو ذات زیاتی نا، رنجی پتو گوشی دا نا۔ ہاں۔ عمر کرداری نہ کو زیاتی، آ مظفر خانی ندا گاتی۔ ہاں۔ دیکھ تو ہمیں نہ دیتی۔ ہاں، آ مظفر بہ جنگا نشتگ، چو کجا پیرینا ترا گوشتگ، تو پنو ہوت آلی تہا آرتگ، پنو بمبورا جنے گپتگ، مئے مرادانی لذتی دیتگ، آ گنوکیں براتاں پدا برتگ، سسوئی حقاں ترا گپتگ، سر تئی ڈوک ڈپراں کپتگ، تو ساپ کتا نک دپ وتی رپتگ، ما ہنگ بدبوئی تئی دپا چپتگ۔ ہنگ؟ ہنگ یک بدبوئی ہنگ درمانے، دوائی، ہنگ داروئی۔ داروئی۔ من ہنگ بدبوئی تئی دپا چپتگ، بند بکن شعر و شاعری لپتہ۔ من سنگ ہاران پر تئی واسطہ، تو سر و ہڈ پر منی دستا۔ ادا رندی گوشی پدا جواب۔ ادا جوابی پدا ہوت دا۔ تو ہے جواب یعنی ہوت برائے رندان۔ ادا ہوتی جواب دا پدا ایشیا۔ ہوت گوشی بیا تو منی، بیا تو اگازی جناب، سازن تئی دست رباب، منی گالاں ببر چست و شتاب، من ترینتگ ات نی رند جواب۔ بر گوں نپہمیں کار خراب۔ بو گوشاں بدار تو ہود ستا، دست وتی چما جتا، تو دائم دئے تعریف وتا و ایر جدے ہوت پتا۔ ہوت گشتر گوشی نہ؟ تو دائم دئے تعریف وتا، ایر جنے ہوت پتا۔ تئی پیروز چشیں مردے نہ ات۔ راج کماش آ روچی نودبندگ ات۔ کوتی گوشاں۔ تئی پیروز چشیں مردے نہ ات۔ پیروز۔ چاکر پتے۔ شہک پتے۔ ہاں۔ پیروز چشیں مردے نہ ات۔ راج کماش نودبندگ ات۔ تئی پیروز من رندا چنڈگ ء، مالی دپار پنڈگ ء۔ تئی تاریخ چشیں گپ نہ کنت۔ نودبندگ ء ہچبر ایر نہ جنت۔ آ روچ تپاک و سنت ء، تئی پیرک یلیں زیر منت ء۔ آ برات اتاں وت من وت ء، نام ء بہ ہر دیما شت ء۔ گوہرام تو مپتا ایر جت ء، تو زیادہین ظلمے کت ء۔ کوت ء ملائم تریں، کوت ملائمیں، فہمی تریں، منطقی تریں۔ ہاں، بچار۔ کوت ء بسمجھ کد وتا۔ یار تو کدے وتی گیشتر سمجھے۔ بلے۔ بلے کدے وتی بسمجھ۔ ہاں۔ وتا بسمجھ کدے وتا۔ گوہرام زنگا چو مجن، چہ چاکری کمتر مکن۔ گوہرام زنگا چو مجن، چہ چاکری کمتر مکن۔ بلے نیستیں میار بازیں ترا۔ تو پش کپتگے چہ دپترا، ڈنا جنانے سر سرا۔ بیا نند دمانے منی گورا، نی شر دیا سوجاں ترا۔ تو ایر جنے شیر نرا، تعریف دے میر چاکرا۔ شیر نرا گوہرام ایر جنے شی چاکرا تعریف کرے۔ کوتی گوشی نا۔ تو ایر جنے شیر نرا، تعریف دے میر چاکرا۔ شعر بندیا نی بس ترا۔ ایر کن وتی شعر ء دپترا، کمین بیا نزیک ترا، شر کنان سوج و سرا، آ روچ کہ بیبگر باہڑ ء۔ باہڑ۔ بیبگر باہڑ چوکیں پدا ہم چاکر گوار بستیں۔ ایران عزت۔ بیبگر، بیبگر نہ۔ گوں راجا ء نازیں دخترا، ہمیں بیبگریں کہ راجا کندہار، راجا جنکا کار گوزی نہ۔ آخری شعر انت کہ گوں پرنگاں جنگ کنت و دستگیر بیت و پرنگی برنت۔ شرط ہما شرط انت کہ حمل ء جیئند بستگا، وعدہ و تاریخ پدی مردان اشتگا، مات بزرگین مہ ہیمہی توکی نشتگا، آ جنین چکا جمبرین ملگور رستگا۔ شنبہ روچ 16 ات ماہا برقرار، نی گوشتگ ات ماتا بر ہمار چمیں، گوشتگ ات ماتا بر وتی ماہیں چم ہمار۔ شنبہ و 16 سر مشود براتانی گوہار، شنبہ بہ براتاں شر نہ انت، 16 بہ پتاں۔ شوم ہما روچ کہ حملا شاگے نول کتا، حمل بر شاگا شاگ پما سبزین سانوڑا۔ دور کنانا بہ سربرے نیلبوئین زرا، تاکہ بمبورا حد بوشہر بندرا، کرتگ ات آ روچی آزات آ مزن نامیں مہترا۔ سر ندار سالونکین مزار بیمین کنگرا، پرتکالیان سازتگ مکرے من دلا، از پرنگستان جم جتگ فوجے افسرا، ہیلہ و مکری جوڑتگ شومین کاپرا۔ چہ وتی ملکا جہ جتگ سلین رسترا، جنگی آلاتی زرتگ انت نشتگ منورا، پورین ماہے ترتگ نیلبوئین زرا۔ بلے نیتی ایشا کہ گران راجئے مہترا، حملئے جیئندا گناہ لانکئے زرہبرا۔ حملئے جیئندا گناہ لانکئے زرہبرا۔ چہ دوا یکے لازمیں پرمائیں نرا، اولا سانگے از پرنگانی دخترا، اگر نکنت سانگا زیانی کنین شیربیمین سرا، دیر نبیت تا بہ حکمت شاہین قادرا، شنبہ روچ و وقت بیگاہ آہرا، حمل ء جیئند گوں وتی جاشواں درا۔ بزاں نیتی سیلا بر امان ء کر و گورا، نزد بمباسا برتگ ات دنگین مردورا، ہنچو شاہینا آرتگ ات نکسین سوجرا، شاگ ء با انگرا چتگ شومین کاپرا، پرتکالیان بے گہار و بے مادرا، نیت نیستا دگہ راہے غیر چہ نیلبوئیں گہار و بے مادرا، نیت نیستا دگہ راہے غیر چہ نیلبوئین زرا، توار کتگ انگریزان پرنگانی افسرا۔ تیوک و تنہا اتکگئے، ہاں۔ تیوک و تنہا اتکگئے گرانین جمبرا، مشکلن اے رندا روگ تئی عیشی سرا۔ غیر چہ مرگ ء ہاترا جمدار امبرا، یا قبول کن یا بیا مئے گپانی سرا۔ چو جواب گردینتگ مزن نامین مہترا، ہمل ء جیئند گوں لانک الماسیں زرہبرا۔ گوشتی گوں بددینین خراب کارین ناشرا، گپ تئی چیاں بر قبولی ء خاطرا؟ یا وت ء سازے یا ترا دیم، یا دیم داتگ یکی ء ترا۔ یا وت ء سازے یا یکی ء دیم داتگ ترا۔ زیت بکن گپان مان کتا گوارشت جمبرا۔ جواب پدا ترینتا پرنگانی افسرا۔ گپ منی ایشاں کہ گوشانے من ظاہرا۔ بل بلوچانی مذہب و کارانی سرا۔ گپ منی ایشاں کہ گوشانے من ظاہرا، بل بلوچانی مذہب و کارانی سرا۔ ویل بکن شاگا بیا مئے شاہی منورا، عیش و نوشانی جاگہا نندینین ترا۔ دوست بکن یکے چہ مئے پرنگانی مندرا، شر سر و بیا عیبیں جنک بازن مئے گورا۔ تو گچن ہرچی کہ گڈا دوست بیت ترا، تہم کشیں ما چہ تئی بے راہیں سرا۔ چو جواب گردینتگ ہما شیر بیمیں نرا۔ ہمل ء جیئند گوشتگ ات ہمچو ظاہرا، مذہب غیر انت چہ منی پلین پترا۔ گوہ مور بازین ای حبر عیب انت مئے گورا۔ من بلوچیاں ایر انت منی تاریخ دفترا۔ ای حبر غیر انت کش وتی شاگئے ننگرا۔ جن پرنگانی، جن پرنگانی ہملا پسند نبنت۔ وت گوشے ہیکاں چو گوشے ہیکی پڈلنت۔ پشک لکنت ناپگانی کنڈ درنت۔ نائی چانگالاں گوں مکسکاں ہور ایر برنت۔ ہملا وتی ملکئے کاڈ ہمار چمیں دوست بنت کہ پشک و شلوار و سریگ و سرچادر انت۔ دامن ء گر انت چہ زمین ء بہر گر انت۔ کلمت ء ماہیں جن گڑا منا اے تژنان جننت۔ من وتی کلانی دپا دیوان کناں۔ زیور و سہت ء المدام سیری سمبہاں۔ گڑا مجلس ء گپان جوابان چی دیاں۔ ہمل ء شاگ ء دور پرا انگرا چتگ۔ بر حسد میان گوہریں تیگی خرجتگ۔ گون اول ٹپا افسر ء جرندی سجتگ۔ دور پرا دورا ہمل ء شاگ ء ججتگ۔ بر دودیں مائی ہمل ء باسک ء پلتگ۔ جوہریں تیگی نگرہیں مشتا سر شتگ۔ من زر ء گبا کپتگ و ہپشتی شتگ۔ ہمل پہران بر، ہملا پہرے بر پتئے باریگا کتگ، گپتگا پہران و پرنگان دزگیر کتگ۔ ہملئے دست ریزیں کامباران بستگانت۔ ریزیں کامبار لیڑئی ہژگردیں مہار، نی تواری بہ دریائی کنیکی مرگان کتگ۔ او زرئے ملیران منی احوالان بریت، کنگرین پیرداد و گلام موان سر کنیت۔ منی پشپدی کار و کسہا گیگ و گور کنیت۔ منی پشپدی کار و کسہاں گیگ و گور کنیت۔ منی پربہین بورا تردگ و دوراں نرم کنیت۔ اسپہانی حکئیں نالاں در کنیت۔ نگرہیں سنجاں و نگرہیں سنج و گوں سوجری زینا ایر کنیت۔ نگرہی سنجان گوں سوجری زینا ایر کنیت۔ منی سلامان بر مکہین ماتیگا دئیت۔ بر منی شاما مہلبین گندیماں مدروش۔ بر منی نارشتا گرانڈاں ایرجیگ مکن۔ بر منی آپا شیر اوارین کنڈان مرو۔ گڈا منی حالان منی بمبئین دوستیگا بدئے۔ بر منی تہتا کرمزین لیپاں پچ مکن۔ سربرئے لیپا کیس و ہبرنگیں چادران کہ ہمل پہران بر گپتہ پرنگان دزگیر کتگ۔ ہملا پہرے بر پتئے باریگا کتگ۔ گپتگ پہران و پرنگان دزگیر کتگ۔ اے دگہ روچا شاگ پرنگی ملکے شتگ۔ اے واجہ آخری شعر ہمشی چمدا ختم بیت۔ مان و سنگرا گون زہم و پلین اسپرا، ہر روچ بہ سیل و چکرا، پیغام کتگ میر عالیا، گوشتگ یلین کولوائیا، تو دیتگ منا پر خواریا، پر پیری و نیزگاریا۔ ادا عالی گپ کن، پدا چاکر گپ توکا جواب دیگی۔ پیغام کتگ میر عالیا، گوشتی یلین کولوائیا، تو دیتگ منا بر خواریا، بر پیری و نیزگاریا، عیبدار نہاں من بہ بے مالیا، زانان کپئے جنجالیا، کہ تو گندئے وتا پہ میریا، پوشاک و لاپ سیریا، بیر نہ روت پہ دیریا۔ گوشت کولوائی سرمچار، پدا چاکر جواب دیگیں۔ گوشت کولوائی سرمچار، گوشاں بدار عالی ڈگار، رندئے ملوکیں نامدار، پرشتہ تئی نام و توار، تو پیش کپتگ و زرتئے میار، چست کتگ زنڈیں دپار۔ آ روچ کہ اودا سوار اتئے، پیرئے گتانا جہل اتئے، گل چابکاں سرکار اتئے، تو بے گت و بے وار اتئے، تن و شد و ناہار اتئے، روچ سرا بیکار اتئے۔ تئی اولاک نزور و لاگر ات، گون پالام و بڈ چادرا۔ حیران اتئے راہ سرا، پشتا رسانتگ من ترا، داتوں سلامی پیسرا، خوشحالی اوں پرست ترا۔ من کش داتگ و گوستاں سرا، تو رندا دچار کت لشکرا۔ داں نادانیا گوشتگ ترا، ناکو بریں گلیں ہرا، پہ لیب و کلاگ و مسکرا، جوابے بگردینتن مرا، سہنے بدین پہ منی مادرا، ہچ نگیت عیباں ترا، فکرا جن و ہوش کن سرا، الفاظ بدین بہ خواہرا، عیباں بہ راجی کنگرا، چی پیریا گپتہ ترا، چو پیریا گپتہ ترا، مغز خلاصاں چہ سرا، ہچ اے بس، پیچ اے بساط پترا، بس انت ترا گپ و خبر، اے قصہاں دیما مبر، ہر نیمگ ء مانیں ضرر، دیما مدئے آدینگا، براتا پہ برات کینگا، بر فتنہ جوڑینگا، تو گزدا نہ روپئے بینگا۔ کار کپاں بر مینگا، نی لگئے سرئے چنڈینگا، لوگ کشئے نارینگا، پیم نبئے سہڑینگا، بر جی جی و نازینگا۔ ادا اے جواب کولوائی چاکر۔ ادا پدا نی آدینگ جواب دیگی اے گپ توکا۔ ادا اے پسہ آدینگ گوشی۔ پدا چاکر جواب آدینگ دیگی۔ جی منی بیلانی کمیت ہارین، ایر میا دزواگاں حریرینان، تو منک بئے بہ ہر چہار نالان، کہ منگے کاینت چہ حسدیگان، از منی ہونیگان مڑوکینان، چاکرے کولوائی مزن زہمین، تئی ہما بیریگین گڑے کاینت، تئی سلام انت گوں رہ گداریان، تو منا بے ننگیں خبر گوشتان، من حیالاں چہ عالیء بونان، تئی شگاناں و زیادہیں تژنان، من لدا پیری مولدے دیستگ، تواری منی بے راہیں سرا کرتگ، چو منا شومین مولدا گوشتگ، بیا تو او گنگو بند منی داراں، کہ گنگ ات اے روچاں شرطی بستگ کہ من گنگ باں۔ بیا او گنگو بند منی داراں، من جواب نداتا کہ من گوشتگ من گنگان۔ دومی برا شومین مولدا توار جت، بیا تو او گنگو بند منی داران۔ من پدا جواب نداتا کہ گوشتا من گنگان۔ سیمی برا شومین ٹمبرا منا توار جت، بیا او گنگو بند منی داران۔ بند منی داران سک و محکما، ہمچو کہ عالی چاکرا بستگ۔ ہمچو کہ عالی چاکرا بستگ۔ ترکت منی نک و دپ رہا بیتگ، نکا من وڈا ہپت کپنڈ وارتگ۔ منی داراں ہمچو کہ عالی چاکرا بستگ، ترکت منی نک و دپ رہا بیتگ، نکا من وڈا ہپت کپنڈ وارتگ۔ ہرجتاں دار من مولدئے ہمچو، از چما ہاکاں ہاکترے بیتگ۔ نہیں بابا۔ ہاں۔ گوشتگ، عالی و میریں چاکرا بستگ، گوں من و داراں گنگو تو چو حسد کرتگ۔ عالی و میریں چاکرا بستگ، گوں من و داراں تو حسد کرتگ۔ من جوابے پہ مولدا داتگ، منی سلامان تو چاکرا سر کن۔ من گتاچان و چاکر تومیگیں، من پلاٹان و چاکر گٹورین، من مکینکان و چاکر وانگوین، من ہما ڈاچیاں چلم گوشین، چاکر منی بگ بگرہیں سانڈین، چاکر منا جوکے من لدا نشتگ، من ہما جوکا آپسی زرتگ، لاپنی پہنات و دلاں گوستگ، جت منا پیری چوہلاں بیارن، برزا بہ بیٹانی سرا دارن، کد کدی بیت و کد ہما باندات، من چرا بانداتا نگوازیناں۔ اے گپاں جن؟ اے گپاں آدینگ جن۔ آدینگ جنگ ہم۔ من چرا بانداتا نگوازیناں، چاکر سولیں پسگا کاراں، اگر جنکے کہ ماہی من دیمین، اگر بچکے کہ پل و چوٹیلین، من وتی دائیاں بشا کاراں، میتگی دست بہ دستا چکریناں، ہر کسے زانت کہ مہترئے بچین، چاکر منی پابندی براک باتئے، شہر برو پزور بئے و دمبگا رودین، کئیت منی عیدئے روچ مبارکین۔ چاکر اگر شاہیں قادرئے منیت، تی گردنا چہ کانٹانی بنا بران، دمبگئے تالان کننت جنک ماہین، کاڈے گوں سردستان بچیلینان، بہر و تہر بئے گوں میتگئے چکان۔ من گنداں گاہے تو سرخ و گاہے تو زردئے، کائے منی کلانی دپا گردئے، اگر نکشانے بزاں منی مردئے۔ ترگاں شیرین آدم و شیرو، پر تئی رندئیں زہم جنین میرو، ویدی گوں نریانا ہزاریگا، ہنجر و شمشیرا نداریگا، بیرے چہ شیرین آلیا زرتگ، حالے بر کنڈ و میتگاں برتگ، کہ آلی بندگ پر تو گران کپتگ، حالے من کنڈ و میتگاں برتگ، بلے آلی بندگ پر تو گران کپتگ۔ بختے چہ سبزین آسمان کپتگ۔ اے آلیا گو کہ چی؟ گوشتی ہر دم ہمشی کہ ہر چوش و تنان کن، یعنی خراب بکن، ہر دم کاری۔ آلیا چست ہمشانی جواب تری، یہ گپ چاکر ہمراہ کو، چاکر نہ کو، چاکر روگ سرا۔ گڑا اشاں یہ سپاہی کن گو کہ نا، یعنی ناکو چوشی بکن دم کاری۔ آلیا پدا گوشت، آلی پیر مردیا۔ آلیا گوشت کہ شر من کہ اگر وقتی پہ چوش دم آرگا، اگر وقتی او مردم ممرتین و دمی بیاتین، گڑا چاکر مات ہنچو، ہنچو کتت، گڑا چاکر مات ممرتین۔ جواب یہ گپ پہ چاکر مات آتر۔ جواب کئے واجہ؟ جواب چاکر برائے آدینگ۔ آدینگ جواب داتگ، چاکر پدا جواب دات۔ چاکر گوشت کہ جی منی راہانی ترسیں سوگات، تی حکہیں نال و سوجری حالات، تی پربہیں ونگ و کرمزیں پہنات، تی نگرہیں سنج و بستگیں مہمات، من مرادے چہ اسپہان آرتن، من مرادے چہ اسپہان آرتن، کرگزان پہکیں دان کیلاتن، من برتئی جوزواریں دپئے داتن، بلکیں یک روچے کار کپی براتان، تئی برانگیز و دور شہماتان، پد نترئے بہ گوانک و سلواتان۔ آلی ء پیغام کہ من ء داتان، ہیبت و گر کدی وت زیاتان، یعنی ہیبت و گر کدی وت زیاتان، سرگوزان انت بہ دوربنیں چاتان، من نترسان پہ تئی بیم و دہشاتان، بر تئی راج و قوم و زریاتان، چوریگی ہکل و خیالاتان، من حمل ء جیئند رگان یاتان۔ گلوائیں چاکریں گوشی چو۔ من حمل جیئند چی یاتان؟ حمل ء جیئند رگان، یعنی تاریخ من چہ حمل جیئند چہ تو اعلیٰتر بیتا، من گونن گوینے۔ رگان ماہی دعوا یعنی من گوازینتگاں۔ من حمل ء جیئند رگام یاتاں، کلمت ء سولین پل و سوگاتاں، ہر روچ مئے میدان و ملاقاتاں، گرد و گاڑی من گوں حملا تاتکاں، گوریں بہ گزدان دپا آرتاں۔ آلی ترا شومیا اثر کرتگ، تی عقلا وتی نادانی خبر گپتگ، ویدی منی رہچاراں مجا دیتگ، تئی ویدی منی رہچاراں مجا دیتگ، 24 مردی جنگی گون بیتگ، سوہے راہانی نشون بیتگ، بیڑے بہ گنجیں کولوا برتگ، گون منی بگدارا دچار بیتگ، آپی چہ داریں کاسگاں وارتگ، گون وتی ہمراہاں پدا گشتگ، بر منان گمراہین خبر گوشتگ، آلی بر منی گمراہین خبر گوشتگ، حالی بر ملک و مردمان پرشتگ، آ میارانی چادری ششتگ آلیت، آلیت را شومی ءَ اثر کرتگ آلیت، تروں پیشی کسہاں گوشتگ۔ شیرو پہ تاراجی پدا اتکگ، ڈیکی گوں نامانی جلب داتگ، لگتا بازین گر و شہماتا، بوری سرینت چہ میر دپچاتا، منی بگی بر بیشونی تکن داتگ، بوری گوں سرکونڈاں مڑائینتگ، منی بزگیں ساربانی چڑائینتگ، بر منی کلانی گورا اتکگ، ہلکی گوں گر و دہشتاں بستگ، بہتے چہ سبزین آسمان کپتگ۔ اے بہتا چہ آسمانا چکر وارتگ، بیڑے منی زرین تہتگاں برتگ، بر منی بارگاہ دخل داتگ، زہم جنین آدینگ سرا بیتگ۔ تئی زہم جنین آدینگ سرا بیتگ، چاکریں گوشگ نا۔ تئی زہم جنین آدینگ سرا بیتگ، دستی بر تیزین زرہ برا بیتگ، گیر و دار پلین اسپرا بیتگ، نوت نہ بچ من گورا بیتگ۔ دنز و لاٹور ہر گورا بیتگ، بن جتگ جنگی جمبرین دیتگ، آ تئی دست سوب منی بیتگ، نوت وتی چمان ظاہرا دیستگ، نوتا وتی چمان ظاہرا دیستگ، نوتا وتی چمان ظاہرا دیتگ، نہ نوابین بچی کشگ بیتگ، نہ نشار پوشاک بدل بیتگ، بازے تئی ہمراہاں ضرر بیتگ، ٹپے منی شیری پنجگاں وارتگ، تئی زہم جنین ورنا یک چک پہ چک بیتاں، لوکے چہ بیراہیں گڑاں آرتاں، جونے بہ جونگیں لیڑواں بستاں، آ مزن کونڈاں میتگاں برتاں، بر تئی کلانی دپا بتکاں۔ کشتگاں جون لاشو، تو وتی کشتگیں جون لاشواں کل کن، گڈا وتی جنگی کسواں حل کن، آ گوستگیں ہارانی پدا مل کن۔ اے جواب۔ ادا جواب آدینک پدا دئیگیں پدا چاکر صاحب۔ حکمت پشکونڈ جنئے میہان، زہر شانئے چو مردوریں دیہان، نئیلئے بڈا تو سوجری زینان، بر حسد چنڈینئے کرمزین بشکان، نیش شانئے بہ تورگئے دانان، ناز کنانئے بہ ترونگلین آپان، زیادہین نرکنڈان جنئے سہبان۔ پرچی شندئے چو گریشگی شیران، نرپلنگی دائم کنئے ترانجان، نئے منا خواب و نئے منا آرام، براتوں بہ شرطانی پدا گردان، پر بلوچانی بستگیں قولان، دل منی دریائی مجن چولان۔ کہ مولد من پٹان جناں شعران، نام تالان بر ہمک سوتان، منصب و ایر من رد گنگان، من نیاں گنگ و وعدہوں کرتگ، عالی بید ذمہ اوں زرتگ، من نیاں گنگ و زبان منی ہارین، بلے عالی بونانی عوضگارین۔ بلے قولین منی پونز ہور گنا ریشان، چوٹو مندیل گون گلالکان، کرگزی نند و نیاد گنا عہدان، گون ہما کلی بمبئیں نودان، گپ و دیوان گون ہمسرین بیلان، درست داتاں بہ عالی شرطان۔ بلے کد کدی بیت و وعدہاں موکاں، جم جناں برات و ہمسرین بیلان، من تکے کولوایا پٹاں گردان، لاپ پیچین چو آلڑی دردان، قاصد منی پیغامان بدئے سچا، سر بکن اسحاقی جڑیں بچا، چاکرے کولوائی یلین سردار، تو داتگ منی موجین خاطرا آزار، بلے ترگین ما و زہرکنین رہوار، جنگل و پٹان ما کنین انزار، چی یک باریں قادر ستار۔ اے جواب چاکر سہار۔ جواب چاکر برائے عالی ڈگار پدا۔ ادا چاکر گوشی، بیا او منی تیزیں سمند، تئی گردن و گریہ و لوند، ہپت گروہگاں تئی سینہ بند، لونچن زرب کشیں کمند، پامال اتنت آ دشت و سند، گونا، گوشی، بیا او منی تیزیں سمند، تئی گردن و گریہ و لوند، ہپت گروہگاں تئی سینہ بند، لونچیں زرب کشیں کمند، پامال اتاں آ دشت و سند، گوناں دراجیں میر و بند، تو آدینگئے بیما مچنڈ، من دور داتگاں بردین ہلنگ، واپینتگنت من نوتئے نہنگ، آ روچ سیری سربران، من داتاں بہ تیگانی رہان، بہ نوتا تہار بیتگ جہان، آ زیور و درین مکان، ورنا گوں پلین ابرکان، من داتاں بہ یک دیما تکان، چو کوری پتار پیچیں جکان۔ کوری پتار؟ کوری پتار کہ کور وقتے کہ آپ کارنت، یعنی جک و پتار و ہمیں ڈنگر و کچرا یک چو بندنت، یعنی جک بنت۔ پتار یعنی ہما جکا گوشی، جک بنت۔ من پیتکاں گوں نرمین ہرسکان، ناکامیا برتاں مکان، شتاں من گوری اندکان، تی بور نجنتن گرگان، مید من جتع من ترگان، ہیز نکن سرپرگان، اسپان گوں تازی کرگان، بیڑ نبا پر ترگان۔ کپتا چہ شیری گرگان، من پروشتا تئی مردی کمان، تی ورنا گوں شیری باہڑان، چپ پروش من داتاں من پڑان، وارتنت نہنگیں کزگڑان، منی کولوائی سرچوٹین یلان، منی برات و دلیرین ہمبلان، کاڈ میتگاں چوش گوشان، دستا پرا دستا مشان، ہمچو قلم تراشا پرشان، آدینگ ء نام و نشان، تئی ہیبت و گر و جشان، ویدی ء بازین پہرشان، شیرو ہما کر و کشان، آدم نہ منی سہل و تران، زالا جتا گت و شگان، عالی ترا ہلکے گوشان، عالی ترا ہلکے گوشان، نشتے من سیاہیں گوالگان۔ تو ڈنڈور کتگ ہلک و جہان، تی بچانی شرط و وعدہان، عہد بستگین قول و کلام، آدینگ ء گنگیں زبان، ویدی گون پاد ء موزگان، شیرو گون زہم و اسپران، آدم گون لوگی وعدہان، عالی تئی بیر گون یلان۔ عالی تئی بیر گون یلان، من ہچ نہ وپساں گندلان، سرجاہ و پلین بہملان، مچ بیتگ و عہد بستگان، قول و قرارش کرتگان، گرانین میارش زرتگان، حال من ملکاں پرشتگان، وت پیسرا پیش کپتگان، من کولوا ایر کپتگان، پٹ مرکباں گلماشتگان، جنگی بگل واز کرتگان، ہر دو طرف ساز کرتگان، چہ مرکباں ایر کپتگان، ورنا بہ جنگا سرپتگان، لاش و دو دیما کپتگان، آ چوٹو شنگینتگان، 18 چہ عالی ء یلان، چستاں چہ پلین امبلان، 18 نفر عالی ء جنگ بیتاں۔ اے 24 نا۔ ہاں، عالی ء۔ پلین ہمبلان۔ پلین، پلین۔ پلین یعنی رفیقانی، عزیزی۔ وارتن بروکین ہنجران، چار از منی پیکاریان، چار نفر چہ چاکرئیگاں کشگ بیت۔ چار از منی پیکاریان، کپتاں چہ بوری سواریان، 22 نوجوان کاریان، درست عالی تئی نہاریان، انگت ترا بس نبان، نی بچ یلیں پش کپتگان، درستان تئی دیناں دیان۔ چاکرا جواب دات۔ جواب فاطمہ بنت عالی۔ اے جنک ایدی گپ کنت۔ اے جنک اے شعرا جن وتی مرد ء واسطہ و براتانی گا۔ بلے واجہ۔ مرد کے؟ مردی آدم۔ آدم۔ گواردات کہ نا؟ ہاں۔ آدم، عالی گواردات۔ ہاں، واسطہ پد فاطمہ لوگ واجہ عالی جنک ہے۔ بلے۔ ادا نی آدم یعنی ایشی وعدہ کن کہ من جنین گندلا نیاں۔ داں من بیارا نہ، طلاق نہ۔ نہیں۔ وعدہ ایشیں، یعنی تانکہ من تئی عالی بیارا نہ گراں، من تئی چک لوگا گندلا نیاں۔ یعنی گوں آئی پور بستر نہ باں۔ مثل نونی بلوچ نا؟ ہاں۔ ہم بستر نہ بیاں، وعدہ ایشیں۔ گڑا ای روچی ای شعرا اش جن آدم شیطان ء رد داتگ ات۔ یعنی یک شپی یعنی انچی آئی ء یک واقعی پیش آمد بیت، شیطان ء بدتگ ء یعنی۔ شیطانی بیتگ ء۔ شت جان ششت، نشت لوگ ساہگ ء لگ سر رندگ ء۔ نی اے گپ فاطمہ ء گوشت۔ فاطمہ ء گوشتگ کہ فاطمہ بنت عالیہ گوشتگ، پر وتی پلین پترا نشتا، چمی پہ میرین آدما کپتا، آ وتی کلا دامنا نشتا، وتی زباد بوئیں چوٹوی رستا، دشمن و گندوکان ترا دیتگ، شکے وتی موجیں ہاترا آرتگ، آہ دردواریں دلا کشتگ۔ آہی بہ دردواریں دلا کشتگ، تواری بہ میریں آدما کرتگ۔ کئے پدا سانگ بنداں دلا بندیت، وتی مردی توار کو گوشتی دا۔ کئے پدا سانگ بنداں دلا بندیت، کہ من صباحانی ساہگاں نندیت، ساہگ روت روچ ترا گندیت۔ نی آ نزانتکاریں مردمے کندی، مارا بہ آہوگی ترا بندی۔ سمجھے متوجہ بیتے گپاں؟ جنین گوشے۔ آہوگ یعنی مارا، یعنی عیب گوشی گپ تو۔ آہوگ گوشی۔ مارا بر آہوگی فرے بندی، آلی تئی چاریں بچ مبیتینا، 14 و چلاں درو بمرتینا، آلی تئی چاریں بچ بلی جنین اتاں، داشتگیں زامات درین اتاں، وقتی کہ کار بہ جہلگاں کپتاں، نی چہ میارانی تورواں رپتاں، سانگ پرا راجی واجہاں گنجاں، بلے بہ نزانتکاراں بیرگیں رنجاں۔ آدم ترا نداشتگ منی سیادی ء بندا، داتگ ء بدنامی منی رندا، یہ جنین نی گوشگیں چو۔ داتگ ء بدنامی منی رندا، آدم ترا شیطانا فریب داتیں، احتیارے چہ پنجگا رپتیں، من تہے کلا چوٹوے رستیں، نی پاگے بہ بے راہیں سرا بستیں، پاگے بہ بے راہیں سرا بستیں، نئے من، نی من دیوان سرپا نشتیں، آدم ترا خلق و عالم گندیت، ہر صبح سیاہیں چوٹوا رندیت، روت منا دیوان سرپا نندیت، سئے و چار آہوگیں گپ پرے بندی، دشمن و بدخواہیں مردمے کندیت۔ نی جواب کجے گردینتگ یلیں میرا، نی آدم ء جواب دا پدا جنینے وتی۔ دشمن و بدخواہیں۔ ہاں، دشمن و بدخواہیں مردمے کندیت ورا۔ کندیت۔ آئی نے کلاگ گری نا۔ بلوچ۔ نی جواب کجے گردینتگ یلیں میرا۔ آدم ء نی جواب دا وتی جنین۔ جواب کجے گردینتگ یلیں میرا، آدم گوں لانک زرہبریں بیرا۔ او منی ناکوگ جنک سازین، توتی الہان و بلبل آوازین، تژنہ و گفتاراں منا مجن بازین، منی گپ ترا معلوم من دلا رازین، چا کہ تئی آریپ خبر بیتگ، نئے کہ تئی بوت و پلہون دیتگ، نہ دست و منڈ باتاں کہ چوٹے رستگ، چم و کور باتاں کہ سریمگے دیتگ۔ شر زاناں کہ اشتباہ بیتگ، تو شر زانئے کہ ای اشتباہ بیتگ۔ ہوش منی بے راہیں سرا رفتگ کہ چوٹو من کل دامنا رستگ۔ ای اشتباہ دست من بیتگ۔ گوہ بوارت ہما دپ کہ، یعنی گوہ بوارت ہما دپ کہ، گوہ بوارت ہما دپ کہ تہمتی بستگ۔ ہما دپے کہ ای تہمتا منا ببندی، گڑا گوہ بوارت۔ آ قرارے گون عالیا بیتا، لبز منی ہیرواریں دپے کپتا، کوہ جگردان سہرسکان رپتا، مشکلیں دنبارا بیئے دستا۔ دل منی لہڑیں کینگاں گرستا، بے وسین عالی چا